بچکاں پکنک پٹین چون ایں؟ برابر ہے، ہم دینا پکنک نہ کرتا۔ او، گڑا شما آدگہ سنگت ساتھی نال نے، انشاءاللہ پکنک ٹائیں نا۔ آئے نا، گوشاں پکنک۔ زبردست کلیکشن یو کنا۔ پکنک بلکہ ہمیں فرمائش بھی، ہم مان سنیا ہیں۔ صحیح، بارے فرمائش چی ہے جی؟ مانی فرمائش ہمیشہ پاسی گوم بھی بھی۔ تئی استاد فرمائش چی؟ بھی 2 سیر مرگی گوشت پما۔ شمئے فرمائش؟ پما استاد مائی ٹیٹے پیشا بھی۔ کہ آئی سر برنجے منی فرمائش چی ہمیشہ گوشت بھی بھی ہو، بلے منی گنوکی براس گوم بھی، پچا آئی شاعری ہے دیم ختم۔ شا منی پاسی گوشت من بند ہوں۔ من بھی مرگی گوشت بھی بھی یا تو مائی بھی بھی۔ کسی زندے فرمائش، احمد فرمائش، تئی وقت فرمائش ہو۔ شما گڑا انشاءاللہ شاعر زورن کو گنوکار چکا ٹیم میم بھی پاس کن۔ برنے کو ہمیں و ہمیں گپے۔ او، پدا اگر ما برنے تو ناراض بے، تئی براس ہے نا۔ پدا مر زارا مکن۔ پدا ہما ورچی شاعری وڑا دو سدیں شاعری جا کہ مانو۔ نا، نا، اے چکر کو زبردستیں شاعری بجن۔ پدا مر نامان کن کہ شاعری جنتے او در بانڈوانی تشکا۔ انشاءاللہ شما آدی سنگت بس ٹائم دین نہیں۔ پروگرام انچو بنائینتا باریں پکنک ء دیم پر رواندا با انشاءاللہ۔ او انشاءاللہ گڑا آدگہ سنگت من، سنگت آنا گڑا۔ آنا بھی کال کنا۔ صحیح ہے۔ اڑے او، گنوکی براسر تو کرے پوشو۔ تو یار کمو صبر کرتے آئے گے، شتا کرے پوشو۔ چی صبر کنی؟ یک کی مر پوشو دی۔ بل دو چکا منے۔ اڑے بلال، حالاں بدے تئی براس چون گنوک بو؟ منی یار براسر سک شاعری شوق بوتا اور اشی باز شاعری جتا۔ اشرا یک مشاعری بے عزت کرتا، شما اشی دل پرشتا، بس شما ہی انچو گنوک۔ اچھا۔ گڑا شما اشی سور مور داتا نہ داتا؟ اے یار، اشی من سور نہ کنی، اے بس وتی دل ء تا شاعری جا، پمے جنک، پما جنک، بس شاعری جا۔ اچھا۔ گڑا اشی است شما جنک مانک نہ پٹتا؟ تننگ اشی دل مان نہ کہ من سور بکنی۔ بس اشی وتی زند گو شاعری گوازینتا۔ گڑا اشی علاج ملاج وڑ نہیں؟ اشی من علاج نہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، چال شمے؟ ٹھیک ہے، برابر ہے، طبیعت وش ہے؟ شکر الحمدللہ۔ جی، الحمدللہ۔ تئی براس است ما جنکی پٹتا۔ اما ہمیشی براسے بارے گپا بوتگاں۔ یا ما ہمیں بارے گپا بوتگاں، گوشی براسے واسطہ سورے بدیتے۔ ما ہمیں سوچگا ہوں بارے۔ ما گوشت جنکی پٹتا، پمیشی سورے بدائی۔ جنک ءِ جند کجا ئیگی؟ جنک ہمدا است، ہمے میتگ ئیگی۔ گڑا جنک راضی ایں؟ جنک چون راضی نہ بی؟ اے براس دام تکا۔ مارا بارے گوشیں لوگا سمجھارینن نے۔ بس تو پد کنت نوں گڑا کسے کرا اجازت کی گڑا پدا۔ بگوشت بس مدر سنگتی بگوشتی۔ بس کوشش کنا انشاءاللہ۔ تو وتی گنوکیں براسار بیارتیں گوں شعر جتی تو میں ٹیم بھی پاس کو مر وش نہیں آئے گئے۔ جی ہاں، تو راست گوشگا ئے، باید یارا بیارتیں گوں ما بھی شعر گوش داشت اور مشکول بوتن ٹیم دیما شو۔ تو سورے گپ جائی، تو برے جنک چونیں نوں مزن پادے مہ بی انچیں شریں وانگ مانگ زان۔ کہ وانگ فارغ کرتا، برابر ہیں جنکی۔ منی براس و برابر ہیں، یک شاعری زیادہ ہیں، سک شاعری ہیں۔ کسی کی براس ہاں پہ کن نا، جنک کو شریں نہیں۔ باریں آں کن یا نہ کن، آ زانت تو شاعری جنگ۔ بس ادا شاوت ٹہینیتی شاعری جنگ۔ آئی وتی زند کو شاعری گوازینتا۔ ہمیشی دماغ سرا آت گنوک بو، یکو شاعری جن۔ گڑا تو حالاں بدے خاندانی جنکی یا تو انچیں عام خاص مڈل کلاسی؟ خاندانی شریں جنکی۔ اچھا، گڑا انشاءاللہ ما کوشش کناں کہ صبر کن باریں، ما وتی گنوکیں براسا چاری کجا ایں؟ باریں جستے کنیں، باریں چاری۔ درد منی نزارگ نباں، دوست منی پجارگ نباں، کس نکن سیادی گوما، یار منی دارگ نباں۔ ہاں شاعر مغرب، باریں چی کنگا ئے؟ ما ہمدا ہمیشہ نشتگوں، درد درشان کنگا۔ بچک ترا لوٹگا ایں، گوشی شعرے بجاں، ٹیمبا پاس کمے۔ کجا نشتگاں، بریاں گڑا۔ ایشی بھی ما شاعر را۔ شاعر محمد مستانہ ایں۔ بارے شاعری بجا۔ ٹھیک ہے، برابر ہے، طبیعت وش ہے۔ بارے شاعری بجن کو مارا شاعری سنائیں۔ تو بے وفا ئے منی گما ئے۔ تو بے وفا ئے منی گما ئے۔ واہ، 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 استاد۔ تو بے وفا ئے منی گما ئے۔ واہ استاد، واہ۔ تو بے وفا ئے منی گما ئے۔ واہ استاد، واہ۔ تو بے وفا ئے۔ تو بے وفا ئے منی گما ئے۔ لیکن یہ سالا کر کیا رہا ہے یہاں پہ؟ تو بے وفا ئے منی گما ئے استاد۔ تو اجی کے شاعر بوتی تو شاعری، شاعری، شاعری۔ ہمیں نقص بھی تھا، واہ، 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 اتنی شاعری تھی پر۔ اے چونے شاعر عزت نہیں۔ شاعر ہما بوتا مبارک قاضی وجہ، آ بلائیں شاعر۔ ایشی من اچھے نہیں آتا کہ دیوانی برے شاعر من جنگا وجہ۔ حتی در شاعر نہیں۔ گم کنی ریو ترا۔ گم کتا رے ترا۔ بے وفا ئے منی گما ئے، شاعران حضرت جن نے۔ وہ آدمی بے وفا ئے منی گما ئے۔ مرچی دعوا بی بی چونی؟ کیگ مت دعوا کنے؟ گنوک، گنوک براسا جنن دوئیں۔ ہاں، جنگ لوٹے، اولا من دماغ رئی خراب کو۔ ہاں، گڑا تو چی وشے دعوا چی سر مرچی بکنن نی؟ بس چائے سر گونتی دماغ رئی خراب کو، مرچی شاعر اور شاعر ار گرم سک بیزتی کنا۔ بلے مرچی او شر شاعری جنگی فرمائنا، بلے شی سک بیزتی متو کنا، او مرچی۔ بیزتی کنا، یا مرچی تو براسا ریڈیو گرم کو، شر رو مارچ دماغ من خراب کو، چائے سر۔ اے بلے جن یک عادت، ہر چکر پکنک کان زار کمک دے وران گیشتے۔ چون اش کنن؟ چون من سنگت مردم پدا مزور اش پدا دلا کن شما۔ بلے مرچی داڑے مان شو بلے منی یاد۔ جنن، جنن نش مرچی۔ سک جنن۔ You serious? سلام علیکم۔ حمزہ جان، چال ٹیٹل برابر ہے؟ جا بیا گوں، جاگہ میٹنگ ہے۔ Fatality. ہلو، شکر وشاں۔ جی، پرچہ دات نہ کناں؟ میٹنگی چہ ٹائم ہے؟ 4 بجہ، بس امور شامل کناں۔ من کائیں گوں شہر کے۔ You serious? من کائیں گوں شہر کے۔ راست کن یاد دم بو کہ تو وتی عمر گئے۔ ارے من رے گوں پدا وتی وڑا بیا۔ من کائیں شہر جائیں۔ من کائیں شہر جائیں۔ ہم مولوی والا میرے بھائی کچھ کچھ کرتے نہیں نا۔ یک دو چیزی ہستا، تو بیا ہمیں سر۔ سنگتا، شما کدی جیڑتا وانگ و زانگ پرچہ باز المی ہے؟ ہاو علی، اے گپا باز سنجیدگی ہے۔ مزن مارا بچار، ما بھی بے وانگ ء زندگ بوت کنیں، ما گوازی کنیں، مئے زند وش انت۔ وشی شریں بلال جان، بلے بے وانگ ء زانگ ء ما وتی باندات جوڑ کت نہ کنیں۔ وانگ مارا زندگ کنت، وانگ مارا زانت دنت۔ آئی ء گپ راست انت، وانگ ء بزانت ایوک ء چکاس ء پاس کنگ نہ انت، ایشی ء بزانت نظم و ضبط، احترام و عقل ء زانگ انت۔ وانگ چی یے؟ شعر یے نی۔ اے تو گنوکاں۔ وانگ۔